هاكا كوتشينا كوزينا ديما زوينة اليوم كوزينا برنوسي بحال قدس ما شاء الله اون تخي بيل كوزين افاك ان اينو سونترال اينو سونترال برومي اول كوزيني سي كيخدمو اينو سونترال بغداد كتشوفو هنا هنا اوليو كوستادو درنا بغداد درنا بغداد هنا ودرنا اون ميم طون درنا بغداد فهاد فهاد لو ميور هنا درنا بغداد هادو دو بورت هنا ديال الضو هنا بورت فيها فيها ديال الويفي فيها الويفي وسميتو هنا المكانة ديال الضو هنا خرجنا من هنيش من هنيش خرجنا لانتيرفون نبداو من هنا نبداو في زون نيتواياج زون نيتواياج درنا فيها لا فيسيل Évier sous plomb, 22 cm profondeur, 74 cm largeur, mitigeur flexible. Et non. Chauffe-eau électrique, tchat. Bon support, support gaz, yellow. Point sans poignée, poignée go là. Poubelle avec deux bagues. On a qu'elle protège vie. La poubelle de bagues, on a protégé vie. On a donné une niche décorative. Plan de travail très dense, îlot. On va demander deux temps. Qui veut mettre chauffe au. Non, un jour. Ramage. J'aime la crédence. Regardez ma plan de travail, ok, d'or, ma finition 45. Finition 45, en même temps, quand il y a des boutons, on a besoin de la botte qui va directement là. On a un meuble coin des 93 avec barrico, barrico de neuf noir, le goal à chef noir. En même temps, à ce cadre, les portes vitrées sont de neuf noir. La haute, Franck. و بورت فيتري تاع غير نور هنا ان اكسسوار تورنيكي هنا في الكوان درنا هنا في 93 اكسسوار هنا سيكو بونبون غاز ديال ديال لا بلاك هنا درنا تيغو اونغلي كيما كتشوفوا هنا deux tiroirs casseroliers, mais deux tiroirs casseroliers, on a tiroir de les épices. On a costado, charnière, mécanisme, Blum, marque Blum, on a drena encastré, LED encastré, drena flécoté. Je vais mettre l'ouverture, sur l'ouverture de l'immeuble, tout cela, qu'est-ce que ça veut dire, c'est un qui est là. وغيكلابلو لا بغيتي ما يطلع حتى الفوق يطلع حتى الفوق بلوم و تو سلاش حتى هو كنخدمو كيجي وسط الكيسون تو سلاش هنا درنا كولون فور كولون ديكوراتيف ان سور فريغو هنا الفوق كوجد و هنا اون نيش هاد الايلو فهاد لابارتي غيكون هنا دي تابوري دي تابوري وهنا درنا فيه دي رونجمون افيك اون نيش جات في او ميليو دو سلام لا بابور لي كولور خدمنا بانو مات اونتي تاش عطاك تشينا كوزينا ديما زوينة نزيد لي بانو زافي